مشڪرن جو، ها مشڪرن جو ڳوٺ اٿئي. چئبو ته هاڻي ٽن ويلن کي ڇڏي ٻه ويلا اڳتي ماني پچايون گهر ۾. ڪنهن چيو؟ تو جو چيو ته ٽونيء کي ڪمدار ڪيو آهي انهي چوري پنهنجو ڇا نالو اٿس لالوء. چري، ٽوني ڪمدار ٿيو آ ته پنهنجي جڳهه تي، منهنجي جڳهه ته اها ئي آ نه. نه، جڏهن تون ڪم به ڪرين پيو سٺو، 20 سال به گذاريا ٿي، پوء ٽونيء کي ڇو رکيئي؟ ويهن سالن جي محنت آ، ائين سولو ته مان به ڪونه ڇڏيندومان. هاڻي مان به هل هلان گهڻي ڪونه ٿو ڪري سگهان. اهو ٽوني ٻج، ڀاڻ، ڀڄ ڊڪ پاڻ ڪندو. مان صرف ان جي نگراني ڪندس ۽ انهيء ٽونيء کي ڪم ڪار جيڪو هوندو اهو سمجهائيندومانس. جڏهن ڪم نه ڪندي ته توکي ڏوڪڙ ڇو ڏيندا؟ ها؟ سڌو سنئون چئو ته ويهي مکيون ماريندي. ٺيڪ آ، مکين کي کڻي مان وات سان پڪڙيندس. اري چري آن، ڏاڍي چري آن، اهو لٽو، ڪپڙو، ڀاڄي ڀتي سڀ ڪجهه ملندو. لالو اهڙو لوٺيو يا لاپرواهه ناهي جو مون کي بيزار ڪندو. توکي بيزار ڪونه ڪندا، باقي توکئون بيزار ٿيندا ۽ ٿيا آهن. اهو ڪجهه به ڪونهي سيٺياڻي، سڀ تنهنجو وهم. اهو ٽوني به پنهنجو ئي ٻچو آ. سيٺ ڌنوء جي دوست جو پٽ آ ۽ اها خبر اٿئي پڙهيل لکيل ڇوڪرو آ. لالوء سان گڏ اهو ٽوني به اسان جي سار لهندو. ڪمائي پنهنجو پٽ ڪونه ٿو کاراوئي پيو. هاڻي ٽونيء تي تو وري آسرو رکيو آهي. ٺهيو هاڻي ٺهيو، متان پتري ڀتئي آسري درياء ٽپين. اپڻي گهوٽ ته نشا ٿي وئي. ٽوني جي سار لهندو. پٽ توکي ڪمائي کارايو آهي، هاڻي ٽونيء تي وڃي تنهنجي ڳالهه پهتي. لالو، ڇا ٿو سوچين؟ گهڻو نه سوچ. تو ٽوني کي سمجهائي ڇڏيو آهي نه، پاڻهي حل ڪري ڇڏيندو. گهڻو سوچيندين نه چاچي گهوٻاٽي وانگي ته اڌ ٽڪڻ جو کڻي گهمندين. اڌ ٽڪڻ رڳو چاچي گهوٻاٽي کي ناهي، اهو ولايتي مٿي تي هنداڻو کنيو ٿو وتي. پوء ته هاڻي تون ئي ٻڌاء، گنجو ٺهندين؟ ٻيو سڀ سون پر اها زمين جيڪا آهي نه منهنجي هانء ۾ ٿي هري. ڪهڙي زمين؟ اها جيڪا چاچي ڪلوء جي قرب سان ولوء جو قيد پئي ٿي ڪاٽي. اها ته بابي ڪلوء کپائي ڇڏي نه ۽ فيصلا به ٿيل آهن. هاڻي انهي جي باري ۾ گهڻو سوچ نه، سوچيندين ته سڙي ويندين. ساڙي ته سمهڻ نه ٿو ڏي. سيٺ ڌنوء شادي ۾ اها ٻني اسان کي سوکڙي ڪري ڏني. چاچي ڪلوء قهر ڪري ڇڏيو. بابي کي گهڻو ياد نه ڪر، وري اچي نه وڃي مٿان. جتي به آهي خوش هجي، ڪن ته ٺريا پيا آهن. روز روز بابي جي فشيري مان اسان ته ڦاسي ويا هئاسين. هاڻي جي وري موٽيو نه ته وڏا وري مسئلا ڪري ڇڏيندو. ڪهڙو مسئلو ڪندو؟ اڳئين گهر جا ۽ هن نئين گهر جا مسئلا پيدا ڪندو. گهڻي کپايو اٿو، هي گهڻي وتو، پئسا بچا ڪاڏي ڪيو. پراڻو گهر کپائي نئون گهر ورتو اٿئون نه، پورا 5 لک مٿي ڀريا اٿئون، پڻهين ڀري ڏيندو؟ ها اها ڳالهه ته صحيح آ، پر بابي ۽ امان کي الله خوش ڪري. ٻڌ لالو، جيڪا بابي کان ولوء ٻني وتي، اها ته ائين ئي پئي هوندي. نه ڪٿي، ولوء ان ٻنيء تي ڪنڌار ويهاري ڇڏيو آ، ڪهرائي پيو. تڏهن تڏهن دوست منهنجا دونهان ڪڍي ڇڏيا آهن. تون هاڻي دونهان نه ڪڍ، تنهنجي لاء مان پاڻي ڀري ٿي اچان. او، پاڻي پوء ڀري اچ، پر ٻڌ هڪڙي ڳالهه، هي پاولي نظر ڪانه ٿي اچي، موالي به نظر ڪونه ٿو اچي، ويا ڪاڏي؟ پاولي ۽ اڌو موالي ويا آهن واٽر تي ڪپڙا ڌوئڻ. وڃ، موالي برش هڻي پيو ٿو. ميلو مچايون ويٺو آهي نه. لاليء کي چئجان جي لالوء جا ڪپڙا اسان کي ڌوئڻ لاء ڏئي نه ته اسان کي پهرين ٻڌائي ته اسان ٻٽ هڻي پوء ڌوئون. ڇو؟ ڇو؟ مار پئس ۾ ايڏي ڌپ آ جو ڪتو سنگهي ڪتو مري وڃي. بس ٻنهي جي ڦٽل آ. آهن هڪڙا هوندا آهن ماء پيء جا پٽل هي پاڙي وارن جا پٽل اٿئي ٻئي. موالي ڪپڙن کي ٻڌڻ سان نه انهن ۾ ڌپ ٿي ويندي آ. ان ۾ ادي لالو جو ڪو ڏوهه ناهي. ڏوهه ناهي. مون کي ياد آ اها ڳالهه. ڇڙو هوندو هو نه، ڌوٻي ڪپڙا وٺندو ئي ڪونه هو. چوندو هو، هلو بابا هڙتال آ دڪان بند آ. پوء وري ويچارو پاڻ ڌوئندو. مون کي منٿون ڪندو هو، پر مان وڏي منهن ڪري بيهي رهندو هوس. ڀلا ڌوئي وٺ پوء ٿا ڏسون ان ڳالهه کي. توسان اڄ تائين ڪير پڳو آهي جو مان پڄندس؟ تون پڄڻ جي ڳالهه ٿي ڪرين. تون اشارو ڪندينء ته موالي اڏامي اچي تو وٽ پهچندو. ٻيو ڇا کپي توکي؟ هاڻي ٿورو بريڪ تي پير رک. اهي ڪپڙا ڏي ته مان سڪڻا وجهان. ها ها ڀلي ڀلي نپوڙي ڏي نه. ها ڏي. طاقت ڪانهي اتي به الائي ڇا نپوڙيندينء الائي ڪونه ائين ئي رکنديس. پوء وري اڌ ڪلاڪ کان پوء ٿا سڪن. هاڻي ڏي ڀلا. ها. ڪاڪي ريوس جو پوتڙو نه کڻندينء. اهو جيستاڻي ڌو. آء پاولي، پاولي تون ڊڄ نه، توکي. موالي مبارڪ هجي. هاڻي تون ۽ موالي خوش رهو پاڻ ۾. باولي مان هاڻي توهان جي زندگي ۾ ڪڏهن به ڪونه ايندس. زبردست موالي زبردست زور لگا ڪي ابي ڪپڙي چمڪني چاهيي چمڪڻ گهرجن هلا ديا نا. ها اڙي ها ٽونل ها ها ٽونيو جا. باولي او باولي. ڇا ٿيو موالي؟ باولي هي هاڻي گذريو مدو بخار. ڪير؟ ٽوني؟ کٽڪو نه ڪر، هاڻي ڪير به توکان پاولي ڪونه کسيندو. ها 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 نه سچ ٿي چئين نه؟ ها ها. چوين ٿي ته نو ٽينشن، پر آهي ته ٽينشن واري ڳالهه. مون وٽ ڪوڙي پائي به ڪونهي ڪا. امان ڪوڙي پائي؟ مان توکان ڪوڙي پائي ڪونه ٿو گهران، 10 12 هزار رپيا کپن. ها توکي 10 12 هزار ڏيون ته پنهنجي زال چلڪڻي ڪيڏي وڃي؟ پنهنجي ماء کان ڇو نٿي وٺي، جنهن وٽ سڄو ڏينهن ٿانو ٻوهاري ٿي ڪري. امان هاڻي هوء منهنجي زال آ، مون کان خرچ نه گهرندي، ٻيو ڪنهن کان گهرندي؟ جي تنهنجي زال آهي ته هتي گهر ڪري نه. امان هوء ويچاري گهر ڪرڻ ته چاهي ٿي، پر تون به گهر ڪرڻ ڏينس نه. ها ها، مون ته وڏا ڏنڀ ڏنا اٿمانس، ان کي به ان جي ماء کي به، جو ٻانهن کان وٺي گهر هلي ويس. اچي ته هي گهر ٿس رهي، پنهنجي ديڳڙي ڀلي ڌار ڪري. اها ته امان پوء جي ڳالهه آ، في الحال مون کي پئسا کپن، بابل ولو ڪٿي آ؟ ان جو به تون آسرو نه ڪر، بابل ڪٿي آ؟ ان به ڪلو واري ٻنيء تي نئون ڪمدار رکيو آ. ٻني ڪرائڻ جي لاء به اڌارا پئسا ورتا اٿئي. اڇا ٻني ٿو ڪرائي. الله ڪندو ڪڻڪ پوکيندو ته ڪانڊيرا نڪرندس، جيڪڏهن چانور پوکيندو ته اڪ نڪرندس. تون ته خوش ٿي ڇورا، مس ڪو حلال ڪمائڻ جو سوچيو اٿس، تون ته پٽين ئي ٿو رڳو ويٺو. اما اڪيلو مان نه، سڄو ڳوٺ ٿو پٽيس. جيڪي جيڪي نه بابل ولو جي وياج جي وڪڙ ۾ آهن، جهوليون کڻي ٿا پٽنس. نڀاڳا، توسان ته مغز هڻڻ ئي اجايو آ. اما مون سان مٿو نه هڻ، ڪنهن ڀت ۾ هڻ ته رت به نڪرئي. هاڻي مان ڇا ڪيان؟ توهان به آڱوٺو ڪڍيو ويٺا آهيو، هاڻي مان ڇا ڪيان ڀلا؟ ڪاڏي وڃان؟ بابا اهي احساس پروگرام جا ڏوڪڙ انهن مسڪين لاوارث يتيم ڪراڙين ڪراڙن جا ڏوڪڙ آهن بابا يتيمن سان ظلم نه ڪجو. انهن پئسن کي صحيح طريقي سان ڳوٺ ۾ ورهائجو متان مشڪرن جي ڳوٺ جي بيعزتي ڪرايو. اها ڳالهه کي سمجهو. هروڀرو غلط برش نه هڻو. ڀلو ڏي خبر اهو معذور پوڙهي جي لاٿل پيمپر جهڙو ٻوٿ ڪري هت ڇو آئين؟ لالو صاحب، جيڪڏهن تون مون کي ويهڻ جي لاء چوندين ۽ مان ويهندس ته پوء مان توکي الف کان وٺي يي تائين سڄي حقيقت ٻڌائيندس. ها. چڱو رک پنهنجي تشريف. بي خبر تشريف ماپ ئي نٿي جا. ها هاڻي حڪم ڪر. لالو صاحب حڪم ته توهان ڪندو، اسين ته مڙئي عرضڙو ڪنداسين، عرضڙو، ها. عرض ڪر، عرض ڪر، عرض محمد جا پٽ عرض ڪر. عرض محمد جو مان پٽ ڪونه آهيان، اهو جيڪو عرض محمد هو نه، سو منهنجو نگهو چاچو هو. اصل ڳالهه اها آهي ته مان جيڪا ڪلو کان زمين خريد ڪئي نه، انهي زمين کي مان ڪوهرايان مطلب ته ڪهرايان ٿو. ها. ٺيڪ، پوء ڏي خبر مون کان هر وٺڻ آئين يا گهوٻو؟ لالو صاحب، هرن ۽ گهوٻن جو وقت ويو، هاڻي ٽيڪٽرن جو دور آ، ٽيڪٽرن جو. اڇا، پر مون وٽ ٽيڪٽر ڪونهي ڪو. سولو ڏس ڏيانء، اها پوري ٻٽي ٻنيء ۾ ڦاسائي مٺل کي چڙ پٺيون ڄنگهن کان ڇڪي. گهر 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 هر اچي ويا. وات مان جي مٽي ڪراس ٿي نه نڪ مان ڦ ڦ ڪري ڪڍندو وڃجانء. لالو صاحب توکي ته مفت مشورن جو مٽ ڀرڻ کپي منهنجو مطلب آ ته هٽ کولڻ کپي ها. اصل ۾ مون کي توهان جي طرف کان ڪا به شيء جي ضرورت ڪونهي بس رڳو اها. دعا وٺڻ آيو آهيان دعا. دعا مون کان وٺڻ آئين؟ ڏي خبر ڪهڙو مئه تنهنجو پيء آ جو مون کان دعا وٺڻ آئين؟ وڃ بابا مقام تو جتي پڻهين پوريل آ قبر تنهنجي دعا گهر بابا هت ڇا لاء آئين؟ پر توکي اجائي ٿو چوان ته پيء جي قبر تي هل. مون کي اها ذاتي طور تي خبر آهي، جڏهن کان پڻهين کي پورهيو ٿئي، ان ڏينهن کان پوء ڪڏهن هن جي قبر تي کٻڙ جا پن به وجهڻ ڪونهي ويو آهين. لالو صاحب، لالو صاحب، جيڪو مون توهان کي عرض ڪيو ته مون کي زمين تي ٽيڪٽر ڪيرائڻو آهي، ٽيڪٽر ها. ۽ ٻي خاص ڳالهه مان اها چوڻ آيو هوس ته پنهنجن ماڻهن کي سمجهائي ڇڏجانء، متان منهنجي ٻنيء مان ڪو ڀتر هڻي وڃي يا ڪو کڻي وڃي. لالو صاحب توکي ته خبر آ ته اسين امن پسند ماڻهو آهيون، اسين جهيڙي کان مڙئي ٿورو پاسيرو هوندا آهيون، پاسيرو. هي سائين امن پسند ماڻهو آ، خدا جي ڪا سڻائي ٿي. امن پسند هي ولو ويا جي امن پسند. هيڏي اوء شيطانن جي پڇڙي، جڏهن اسان زمين تان هٿ پٽيو ويٺا آهيون، آسرو پليو ويٺا آهيون ته مون کي چونڊ ڏيڻي چيڙائڻ آهي. هل ڌپ هڻي هن برش بوٿ وارو. ها ٿورو لکيو گهڻو سمجهندا. سمجهي ويس، سمجهي ويس ته انهي ٻنيء جي لاء تنهنجي دل ۾ دونهين پئي ٿي دکي. پر لالو صاحب اها تو واري جيڪا دل آ نه دکيء ۾ رکي ڇڏجانء. ها. سلو جيڪڏهن مان چاهيان نه ته تنهنجو ٽريڪٽر پنجن منٽن ۾ بند ڪرائي سگهان ٿو، پر مان في الحال ڦشري جي موڊ ۾ ناهيان. هل هل هل. لالو صاحب ڪجهه ڪونه ٿو ٻڌان، هل هڻ هن برش. اها ڪيڏي نه بي عزتي آ، اها ڪيڏي نه بي عزتي آ. بيستي بيستين کي بابا بيستي جي به خبر پئي ٿي. اها ڪيڏي نه بي عزتي آ. هل ڙي بندوق تنهنجو ٿڪ آ. ڪنهن کي ڌڪيان ڪنهن کي ڌڪيان. چڪڙيء تائين خرچ پهچائڻو آ. اتي رکيس. لالوء جو پلاند ان جي پيء کان ٿو وٺان. اهڙو ٽڪر هنيو عورت کي گاڏي ٽڪرائي ئي نه گهٽ ۾ گهٽ پون ته ڪرين ها. هيڏو سارو پاڻ هنيو اٿم اڃا توکي پون به هڻان. موئا مهان ته ضربي اٿئي وري اهو پون پون ڪري مون کي ڪنن کان ٻوڙو ڪندين ڇا؟ محترمه غلطي به توهان جي آ پر وري به مان معافيء جو طلبگار هان. هم، ابتو هلي تون، غلطي وري منهنجي. بيهه ته ٿاڻي تي ٿي رپورٽ ڪيين، لٽڪايانء ٿي اونڌو. صوبيدار کي ٻڌاياسين ته ڳوٺ جي شريف بيواهن کي تنگ ٿو ڪري. بيواهه به آهين ۽ شريف به آهين. منهنجو مطلب آ ته گاڏي ڀلي ۽ سيٽ به خالي آ. اها، ٽرڪ جو ڊرائيور آهين ڇا؟ مان پنهنجي پاڻ جو ڊرائيور آهيان. هي ڏس، سائيڊ وارو شيشو. سائيڊ وارو شيشو به اٿئي، پوء وتي تون ماين کي سائيڊون هڻندو؟ منهنجو مقصد آ ته مان سائيڊون اتي هڻندو هان جتي ڊينٽ پوڻ جو خطرو گهٽ هجي، ريورس ۾. ترس، ڊينٽ ته هاڻي توکي پوليس وجهندي، مئا ڏيڍا. هلي هڪ پاسي، ڏسي ٻئي پاسي ۽ ڊينٽ وري ٽئين پاسي ٿو هڻي. محترمه، جذباتي نه ٿيو، مان توهان جو نقصان ڀرڻ لاء تيار آهيان. ها ته پوء 10,000 جو نوٽ ڪنهن ڪنڀر کان ڪلهو هڻايان؟ ڇو؟ مون واري ڪلهي ڪم نه ڪيو ڇا؟ تو واري ڪلهي منهنجي ڪلهي کي ڪريڪ ڪيو آهي نه، مان ان جي ڳالهه ٿي ڪيان. اڇا اڇا، هڏن واري ڊاڪٽر ڏي ويندينء. اچي هي وٺ هزار. اچي اچي هي وٺو. جيڪڏهن دل نٿي چوي ته ڀلا رکي ڇڏيو. وٺو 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 وٺو. ۽ ڳالهه ٻڌو، جي ڪيڏي مهل به مون ۾ ڪم ڪار پويو، منهنجي ضرورت پويو ته مون کي رڳو هڪڙي مس ڪال ڏئي ڇڏيو. ٺيڪ آ، توهان جو نمبر شريف. ڏي خبر ته توهان لاهور مان لڏي آيا هو ڇا؟ اها فلمي بابرا ناهيان. پوء ان بابرا وانگر پويان شريف ڇو لڳائي اٿئي ريورس ۾؟ جيئن تو جهڙن لوفرن کان بچي سگهان. توهان کي وڏي ئي غلط فهمي ٿي آ. مان ڪو لچ لوفر ناهيان، مان خانداني ماڻهو آهيان. هن ڳوٺ جي چڱي مڙس لالوء جو پيء آهيان، پيء. هاڻي مان هلان ٿي، ٿوري گاڏي سائيڊ ڪندو. هاڻي پنهنجي نوٽن جو آخري ديدار ڪيو. تنهنجو ٿو ڪيان. صدقو وڃانء، ڀلا آخر ۾ اهو پونٽ مون کي هڻجو. هڻان؟ هڻ. هوشياري ڪر. هڪڙو دفعو وري پون. ها. ها؟ اهو نمبر به ڪونه ورتومانس. خير آ، نمبر جو خير آ. اهو 12 سڀاڻي 12:15 وڳي. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. اي तू केड़ी जो मुझे नकुल तो करी हवा। अबे मैं देख रहा था तुझे क्या तकलीफ है जो तू वाटर में झुक के क्या देख रहा है? अरे मुखे तकलीफ नहीं है, मैं इधर ॾिस रहा हूँ कि पानी किथां खणबो। वाटर मां पाणी खणंदे? ओए कंहिंजी इजाज़त सां? अरे रे वरी सिधो सिंधी थी वे माण्हू ई असां ही जो हर हर रंग थो मटाई। ओए मैं लालू साहब का कमदार हूँ, टोनी भाई, टोनी भाई। अरे हे वरी छा थो चैनल फिरी आई? तुम लालू का कमदार है, मैं भोतार वलू का कमदार हूँ सही। अरे मेरा नाम है कमदार कोड़ो, कौन मिलदई मुंह जड़ो, भली घुमाए पुट घोड़ो। अरे ओ कमदार घोड़ा या कोड़ा, हिन वाटर मां हिक ढुक बि पाणी कोन मिलंदई। हरू भरू नासू न आण त लप खन मिटी नक में न हली वञनई। नासरा। ओए पेर ढाए, बैकअप बैकअप, पानी लिया ना तो हिला दूंगा। अरे रे तुम तो सिर्फ हिलाएगा ना, मैं भगाऊंगा दौड़ाऊंगा। ये वल्लू मुखे कमदार थोड़ी रखियो आ, कुछ तो ॾिठो हूंदई न मुंह में। अरे रे मां सिंधी में थो सम्झाए त मुंहिंजो नालो आहे कमदार कोड़ो, अहिड़ो कंदोसांइ सोरो जो सवर में बि सी लॻंदई। हा। अरे हाणे चुप, सोण में ॼावल। अरे भलो ही मिस्टर यो बोनी। ओए बोनी नहीं टोनी बोल। अरे बोनी चवरा भलो थी बचा थी नहीं, टोनी चवरा न पोइ इंसान वारी लिस्ट मां निकिरी वेंदे। हा। अरे इंसाननि मां न, ईअं न त मां किथे इंसानियत मां निकिरी वञा। जेकॾहिं मुंहिंजी ज़मीन जे पाणी तां हथ चुराइण थी न त कमदार कूड़ा। अरे कूड़ा नहीं रे, कोड़ा कोड़ा कोड़ा, वो मीठा होता है ना, उसके बाद कोड़ा होता है। अबे पलान थी वई न, तो मूंखे टोनी मां बोनी कयो, मां कूड़ो कयो, ऐं लॻी बि मुआंडनि मां तूं कूड़ो थो। छो त तूं व्याजी जो जेको आहे न कमदारी। हा, थी, थी, थी। अरे रे तो अञा कोड़े जी कमदारी ॾिठी किथे आ? हाणे पुट तूं ॾिसंदो रहिजी वेंदे, ऐं मां वलू जी ॿनी तव्हांजे पाणी मां ई भराए वेंदुसि। छो त मुंहिंजो नालो आहे कमदार कोड़ो, अहिड़ो कंदोसांइ सोड़ो जो सवड़ में बि सी लॻंदी। हा। हल हल ख़्वाब ॾिस, ख़्वाबनि ते का पाबंदी न आहे। अबे ओए बासुन, हिला दूंगा, हिला दूंगा। अरे तू हिला देगा, मैं सजा गोट खिला दूंगा। मैं हूँ कमदार कोड़ा, अहिड़ा करूंगा सोड़ा जो आपको सवड़ में भी सी लगेगा। हाँ। वॾा वॾा थियल कोन लठ सां गॾु तूं बि मरियो थो अची। असांखे ख़ौफ़ कॾहिं असां खां अॻु में तूं न गुज़ारे वञी। अरे पोइ इज़त सां ॿुधायो त विलायती खे किथे वाड़ियो अथव? पर असांखे ख़बर हुजे हा त तुंहिंजी एतिरी मार छो खाऊं हा। ओ वॾा, असांखे ख़बर न आहे त विलायती किथे आहे। इहा त तव्हांजी ख़बर पोइ पवंदी जॾहिं मुंहिंजे 2.5 किलो जा हथ तव्हां ते वसंदा। ऐं ख़बर बि अथव त को सिपाही बि साण कोन्हे जेको मूंखे छॾ, जेको तव्हांखे मुंहिंजे हथां छॾाए। सुधरी साहब, असांखे ख़बर न आहे। वॾा, वॾा। अबे, अबा, अबा, बाबा, बचा, बाबा, बचा, बचा, बाबा रे, बाबा रे। बस, बस वॾा, बस, बस। ॿार नंढे खां वधीक त हथु घणो अथसि। हथु त घोड़े जी it अथसि। साहब, भला असां हाणे वञूं। हलो, पहिरियां विलायती खे वठी अचो, पोइ फ़ैसिलो कंदासीं त तव्हांखे छॾिणो आहे या लाक में विहारणो आहे। ऐं ॻाल्हि ॿुधो, का बि चालाकी न कजो, ख़बर आहे तव्हां हितां ॻोठ जा आहियो, रोज़ पकड़े मुचा हणंदोसांव। असां कोशिशि कयूं था। वॾा, वॾा, जीअं त हल, हल। शाबाश, शाबाश, शाबाश। वञूं था। आगे। अबा। हिन जे आसरे नाहे रहणो, मूंखे बि वञिणो पवंदो विलायती खे ॻोल्हणु। ولائتي دعا گهرڻ اچي ٿي؟ دعا؟ اڙي دعا نه، دعا دعا، ٻوڙو آهين ڇا؟ اڙي ها دعا ئي چوان ٿو دعا، پر دعا گهران ڇو؟ اڙي ڇو ته عيدن ۽ جمن سوتلي صاحب وٽ قابو آهن. جيڪڏهن هو ڦاٽ کائيندا نه ته تون ڦاسي ويندين. ڀلا جاء مٽايون ڊيزل تي. اها ڳالهه به صحيح آ. ته پوء دير نه ڪيو، اچو. ڪچو؟ وري ڪهڙو ڪچو؟ نه ابا نه، مان ڪچي ڪونه هلندوسانء، درياهه ڪراس ڪيو، مان ترڻ ئي ڪونه ٿو ڄاڻيان. اڙي ڪچو نه، ڏچو، ڏچو! توکي پاڻ سان گڏ کڻي اسان پاڻ سان ڏچو ڪري ڇڏيو آ. اڙي وڙهو نه، وڙهو نه، ويهڻ جو ٽائيم ناهي هينئر، اٿو هلون ڊيزل تي، اچو، اچو. ٻڌو، هيڏانهن هلون. نه نه نه، هيڏانهن مون کي سوتلي جي خوشبو ٿي اچي، هيڏانهن ٿا هلون. خوشبو توکي ڪيئن نظر آئي؟ هن سان گڏ ماني ماني کائيندا آهيون نه، هو پري کائيندو آهي، اسان کي هن جي ڌپ ايندي آهي. اڇا هڪ ٻئي جا وات سگهندا آهيو ڊيزل تي. نه نه هين ٿا هلو، هين هيڏانهن هلو، هين هين هلو، هين هيڏانهن هيڏانهن. اڙي بابا هيڏانهن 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 مارائي. نه وڃي عيسيٰ وٺوس وٺوس. اڙي هي ڇا ٿا ڪيو؟ شاباش شاباش ولايتي اهي ٿي منهنجا جانور سپاهي مون کان پهريان تو وٽ پهچي ويا. ڀڄي ويا؟ وڏا عيدن جمن وري ڀڄي ويا. اڙي ڀڄي ويا نه ٿو چوي، وڏو اسان جي تعريف ٿو ڪري ته وڏي کان پهرين اسان ولايتي کي پڪڙي وڌو آ. پڪڙياسين ڪٿي؟ ڪلاڪ ويهي اتي چانهه پيتي آ، گڏ نه ويٺا هئاسين. گڏ ويٺا آهيو؟ وڏا، هن جو مطلب آ ته ٻن ڪلاڪن کان وٺي اسان ولايتي جي پويان هئاسين. ۽ اسان کي ڪنهن مخبر ٻڌايو ته ولايتي هتي لڪيل آ. اڙي اڙي منهنجا پئسا کاڌا ته وري سچون به سڀ سوتلي سان پيا ٿا ڪيو ها. خبردار جي اسان کي رشوت ڏيڻ جي ڪوشش ڪئي اٿئي سوتلي صاحب جي اڳيان. اڙي سڀ ڳالهيون اتي ڪندو ڇا؟ وٺي هلس ٿاڻي تي. جيترو اسان کي رلايو اٿئي نه پهريان اوتري مار ڏينداسيس پوء لالو ڏي فيصلي لاء وٺي هلنداسيس. صاحب او صاحب منهنجي ڳالهه ته ٻڌو نه. اونڌا؟ سڀ ڪم اونڌا ڪيا اٿئي ڪهڙو ڪم تو سڌو ڪيو آ؟ اڙي وٺي هلوس ٿاڻي تي. هل. لالو صاحب اهو جيڪو ڪمدار ڪونهي ڪوڙو ان مون سان داداگيري پئي ڪئي. اهڙو سبق سيکاريندومانس جو سڄي زندگي ياد رکندو. هلا ڏي آء، هلا ڏي آء. تون صبر ڪر، هاڻي جيڪو ڪجهه هن ڪيو آهي نه، ان سان مان پاڻهي منهن ڏيندس، تون پرواهه ئي نه ڪر. لالو صاحب، شادي ڪرائي نه منهنجي هاڻي. هڪڙو منٽ. جيڏي مهل شادي جي ڳالهه ٿو ڪيان، ڪا نه ڪا رڪاوٽ ٿيو ٿي پوي. ها؟ ولايتي پڪڙجي ويو. هاڻي هڪڙي ڳالهه ٻڌ سڌلي صاحب، جيڪڏهن ولايتي پئسن ڏيڻ تي راضي آهي ته ٺيڪ آهي نه ته فيصلو مان پاڻ ڪندس بس. باقي جيڪڏهن پئسن ڏيڻ جي معاملي تي ٽيشڻ مٽائي ٿو، هڪدم ايف I R درج ڪريس بس. جلدي ڪر. ولايتي پڪڙجي ويو ڇا؟ ها ٻيو ولايتي پڪڙجي ويو. غريب سومر سپاهي جا رٽائرمينٽ جا پئسا کاڌا اٿس. اهي واپس ڪرائڻا آهن. ها ها نه ته سزائون گهڻيون آهن. برش لڳندا برش. هڪڙو نه ڊبل ڊبل. ولايتي کي ڀلي وڻ سان ٻڌي ماڪوڙا ڇڏيوس. باقي منهنجي عرض تي غور ويچار ڪيو مان ڦاٽان پيو. ڪهڙو؟ منهنجي شادي جو نه. شادي؟ بيهه هڪڙو منٽ. هلو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.